السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں امید کرنا تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو تے نال راضی وی ہوسو۔ دوستو، اڄ تہاݙے واسطے میں خوبصورت ویڈیو گھن کے آیا۔ اڄ دی ویڈیو بݨاوݨ دا مقصد ٻہوں ہی خاص ہے، کیونکہ میݙے سوہݨے تے میݙے من موہݨے بھائی ملک عمران خان صاحب دی شادی ہے۔ میں صدقے تھیواں، شادی ہک دفعہ تھیندی ہے، بار بار نہیں تھیندی۔ ڈھول جیڑھے ہوندن ہک دفعہ وڄدن، بار بار نہیں وڄدے۔ اگر بندہ بعد تے کوئی ہلا چلا کریندا ہے تاں لکے چھپے۔ تاں دعا کرینے ہیں کہ اللہ پاک ساݙے ملک بھائی دی جوڑی اے سلامت رکھے، خیر نال اے شادی تھی ونڄے۔ ڄلدے ہیں شادی دے اتے، تہاکوں اتھوں دا خوبصورت ماحول ݙکھینے، اتھاں ہلا گلا کرینے ہیں، جگنی شگنی بݨوائی کھڑاں، جگنی وی ونڄ کے گھوٹ صاحب دے ڳل اچ گھتیناں۔ اڄ تہاکوں ٻہوں ہی خوبصورت ویڈیو ݙیکھݨ کوں ملسی، ساݙے نال نال رہسو۔ میں ہݨ وڄیناں چٹکی تے ڈائریکٹ گھوٹ کولو ٹھہا۔ ناظرین، دولہے راجہ صاحب کولو پہنچ ڳئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تہاکوں ݙکھائے سے، دولہے راجہ صاحب کوں جگنی پوائی سے، دولہے راجہ خوش تھی ڳئے، ساݙا بھرا ہے، اساں وی ٻہوں ہی زیادہ خوش ہیں۔ ݙیکھو، برات ویندی پئی ہے، کار شار ہے، بڑا وی آئی پی ماحول ہے۔ تہاکوں پتہ ہے دوستو، کرونا وائرس ہے، نہ تاں ٹرالیاں وغیرہ ٻہوں ہی زیادہ سسٹم ہویا ہے، تمبو وغیرہ لڳے کھڑن، ڈھے تے در تے ویسوں، ناشتے پاݨی اتھاں کریسوں، تے ولا آ کے 2 وڄے پروگرام تھیسی شادی دا سٹارٹ۔ ول ساݙے نال نال رہسو۔ دوستو، گھوٹ دا چھوٹا بھرا ادو خان، اے ٹھاکا وڄیسی، تہاکوں ݙکھینے ہیں۔ جلدی جلدی وڄو یار، برات آ ڳئی ہے۔ ساݙے کولوں ماچس نال نہیں ٻلدی پئی، سمالا صاحب لائے ہیں، لائٹر ساکوں آن ݙتے نے، صدقے تھیواں ہݨ دھاڑ دھاڑ تھیسی۔ ناظرین، ڈھے تے در تے ہݨ برات پہنچ چکی ہے، اے سامݨے تساں گھر ݙیہدے پئے ہو۔ دوستو، میں بم پھٹاوݨ ویندا پیا، ݙر تاں ٻہوں لڳدا پیا، کیونکہ ݙو ترے سال پہلے وڄایا ہا۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہو، ساݙیاں گݙیاں آ ڳئن ماشاءاللہ۔ تے اے سامݨے تساں ݙیہدے پئے ہو، دیگاں شیگاں والا ماحول ہے۔ تے ایݙو تمبو وغیرہ لڳے ہوئے ہن۔ ٹھیک ہے، ایݙو چاچے پھیرے والے آئے کھڑن۔ حال سبالا صاحب، کیویں رہ ڳئے سفر؟ سفر کیویں رہ ڳئے بھائی جان؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ سوہݨے لڳدے ہو تو صدقے تھیواں۔ میں آکھیا اڄ نہ لڳسو تاں کݙاں لڳسو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سفر ٹھیک رہ ڳیا؟ جی الحمدللہ، زبردست۔ شغل میلہ صحیح۔ بھائی جان، تہاکوں پتہ ہے کیمرہ ورک سنبھالݨا ٻہوں ہی زیادہ اوکھا ہوندا ہے۔ اے ساݙے بھرا دی شادی ہے، تہوں رلدے ودے ہیں۔ اے گھوٹ صاحب دے والد صاحب، انکل ابراہیم خان صاحب، اے گھوٹ صاحب دے بھائی، اے دولہے راجہ، صدقے تھیواں سبالا صاحب۔ لڳدا ہے ہک ہی پارلر تے ڳئے ہو، ماشاءاللہ۔ ناظرین، ہݨ تہاکوں دیگاں والا ماحول ݙکھینے ہیں، ماشاءاللہ۔ پتہ کرینے ہیں کیا پکائی پئن، صدقے تھیواں۔ خوشبو تاں بڑی پیاری۔ اے اوہو انکل چاچا۔ او صدقے تھیواں۔ لڳدا ہے تساں پورے علاقے دا، پورے پاکستان دا ٹھیکہ کیتا ہوئے۔ ایویں چاچا؟ ہاں، ماشاءاللہ، آدھے جی ہاں۔ کیا حال ہے ندا؟ ٹھیک ہیں، خوش ہیں؟ کیا حال ہے بھائی جان؟ صدقے تھیواں، دولہے راجہ صاحب نزدیک ہن ساݙے، ساݙے بھرا ہن، انہاں کوں گرمی تھیوے تاں ایویں آکھ ساکوں گرمی تھیوے۔ تاں میں صدقے تھیواں، ہار لہو چا، ہک ݙو جگنی پا ٻہو۔ ایویں ہے کو نا؟ ہاں، بالکل ایویں۔ ہاں، بسم اللہ کرو۔ ناظرین، جیویں تہاکوں ݙسیا سے شیڈول دے مطابق، ناشتہ دھیتے در تے، تے واپسی لنگر پاݨی پترے تے در تے۔ ایویں ہے کونا ملک صاحب؟ ناشتہ پاݨی آ ڳئے، کرینے ہیں، ساݙے نال نال رہسو۔ جیں حالے تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر ݙیوے تے نال گھنٹی دا بٹن وی دبا ݙیوے۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹ ہے۔ میں تہاکوں ڈھیر ساریاں وݙیاں ہستیاں نال اڄ ملواوݨ والا۔ میݙے نال نال رہسو۔ چاول ٻہوں خوشبودار ہن۔ گھوٹ صاحب، تساں چاول نہ کھوائے۔ یار دولہا صاحب کوں نا آئس کریم کھوائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناظرین، تہاݙے سامݨے لنگر پاݨی کیتے سے دھیتے در تے، ہݨ ولا پترے تے در تے آ ڳئے ہیں۔ سبالے صاحب کوں دولہا صاحب چھوڑ ڳئے، اوں چنڳی نہیں کیتی ساݙے نال۔ ہݨ ٻاہنے ہیں اتھوں پترے تے در دا تہاکوں ماحول ݙکھینے ہیں۔ لنگر پاݨی تھیسی، بڑا وی آئی پی ماحول ہے، ساݙے نال نال رہسو، ٹینشن نہیں گھنݨی، ٹھیک ہے؟ ماشاءاللہ، اے ساݙے حق ہمسائے رات جھمر شمر ماشاءاللہ ݙاڈھی لائی نے۔ ادا تساں رات لائی ہئی تاں؟ جی ہاں۔ رات اندھارا ہا، نہ سنڄاپدے نہ وے۔ ٻیا سݨو، میکوں لڳدا ہے نظام نیڑے وے، ایویں تاں؟ جی ہاں، جی ہاں۔ چلو ماشاءاللہ، تیار تھی ٻہو۔ ہݨ لنگر والے پاسے ونڄݨ کولوں پہلے تہاکوں میں ہک پل دیوان دی عظیم ہستی ملاوݨ والا۔ السلام علیکم مزمل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، تہاݙے بھائی دی شادی ہے، مبارکاں ہوون یار۔ ہاں ٹھیک ہے، لنگر پاݨی دا پتہ کرنے، ݙیکھو تیار تھئے کونا، ولا مطلب۔ ہݨ دوستو، ایں پاسوں تمبو شمبو لڳیاں کھڑن، اتھاں لنگر پاݨی تھیوݨا ہے۔ میں تہاکوں اݙے گھن ڄلداں جتھاں لنگر پاݨی پکدا پئے، ٹھیک ہے۔ اے ماشاءاللہ ایݙو دیگاں شیگاں لہہ کے اندروں ڳیاں پن سائیڈ تے۔ اے چاچا جی ہوݨی روٹی وغیرہ پکیندے ٻیٹھے ہن۔ السلام علیکم انکل، کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت ماحول۔ او ݙاݙا، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ حال ݙو ݙاݙا، چوکھی دیر ہے؟ دیر کائنی، بس تہاݙی دیر ہے۔ اچھا، ماشاءاللہ، اساں آ ڳئے ہیں برات گھن کے واپس۔ تو اے کھاݨے پکاوݨ دا ماحول تساں ݙٹھا ہے، ہݨ ڄل کے تہاکوں برادری نال ملوینا۔ دوستو، تساں سوچیندے پئے ہوسو کہ برادری تاں تھوڑی جہیں ہے، حالی ٹائم دوستو کونی تھیا۔ ماشاءاللہ، اے اپݨے جیڑھے قریبی بھرا ہن نا، او پہلے آئے ٻیٹھن۔ تے اے کرسیاں وغیرہ لڳیاں پئن۔ ایݙو اے ٹیبلاں دا ماحول ہے، ٹھیک ہے۔ اتھاں ہݨ اے آسن دوست بھرا کھاݨا کھاسن۔ ہݨ دوستو، تہاکوں میں ماحول چھوٹا جیہا ݙکھائے، میکوں پاݨی والا ٹب نظر آ ڳئے۔ تہاکوں پتہ ہے، صحت مند بندہ نا، تریہہ شریہہ لڳدی ہے میکوں۔ تریہہ چھوٹی جیہی ہے، پاݨی وی کوڑا ہے، تہاکوں پتہ ہے، تھل دی شادی ہے، باہر نہیں ہے، اݙو نہر والے پاسے۔ چلو، کوئی ڳالھ نہیں۔ دوستو، کھاݨا چلاوݨ کولوں پہلے دعا خیر دی تھیسی۔ انکل جی میکوں اشارہ ݙتا ہے، میں ایݙو آکھ ݙتا ہے، بھائی صاحب ہوݨی آندے پئن، او پرلے پاسوں ٻیٹھے ہن۔ دوستو، دعا خیر دی تھیندی پئی ہے، لنگر پاݨی چلݨ کولوں پہلے۔ اللہ آمین۔ اللہ آمین۔ یا اللہ، ساݙے ملک بھائی کوں رنگ لا، تا قیامت جوڑی سلامت رہے۔ اللہ آمین۔ لا الہ الا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بھرا دی شادی ہے، ݙیکھ بھال بھڄ دھرک تاں کراوݨی پوندی ہے۔ دیگ ہک ختم تھی ڳئی، ٻئی دیگ دا میں آکھیا ہے۔ دیگ والا ہک گھوٹ دا بھرا ہے تے گھوٹ دا ملیر ہے، ماشاءاللہ۔ ملک صاحب ہن ݙوہیں۔ اوورآل دوستو، بھرا دی شادی ٻہوں ہی زیادہ انجوائے کیتے سے۔ پہلے کھاݨا چلیندے رہ ڳئے، پچھے ہݨ کھاندے ٻیٹھے ہیں۔ ݙٹھے وے، متاں آکھو لالا غلط بیانی ٻیٹھا کریندے، پچھوں کوئی کونی، ٹھیک ہے۔ ہݨ تسلی نال۔ دوستو، ساݙے نال ہݨ ٻہوں وݙیاں وݙیاں ہستیاں ہن۔ سب توں پہلے حامد بھائی صاحب لاہور رہندن، الحمدللہ۔ تے ایکوں تساں ڄاݨدے ہو، گھوٹ صاحب، چمی تاں ݙیو چا۔ اللہ علی۔ صدقے تھیواں، چمکدے ٻیٹھے ہو ہیں۔ کیڑھے پارلر تے ڳئے ہاوے؟ کوٹ ادو۔ کوٹ ادو، اچھا، ماشاءاللہ۔ کوٹ ادو بھائی ہوݨی ڳئے ہن۔ تے تساں نال ڳئے ہاوے؟ حامد بھائی، تساں نال ڳئے ہوئے؟ ماشاءاللہ۔ اتھے وچ چمکدے ٻیٹھن، ساکوں کٹی ٻیٹھن۔ ساݙو نظر ماری ذرا۔ اچھا، حال ݙے، کوئی پتہ شتہ کر سکیا نا کونا؟ کیڑھا؟ ہاں۔ اچھا۔ حامد بھائی، توں کجھ آکھݨا چاہویں؟ ساݙا پردیسی بھرا لاہور رہنا ہے کافی دور۔ بھائی اچھے ہیں، بہت اچھے ہیں۔ ان کے ساتھ پہلے تو ملاقات ہوئی ہماری۔ یہ اچھی ویڈیو بناتے ہیں، اچھی شیئر کرتے ہیں اور سب لوگ لائک کرتے ہیں۔ Good like. بھرا ساݙا تعریفاں کریندا پیا تے پہلی دفعہ لالے کوں ٹکریاں، ٻہوں چنڳیاں چنڳیاں ویڈیو بݨیندا ہے۔ ملک بھائی، اجازت گھنوں نا؟ کتھاں؟ گھر وینے ہیں۔ او تو شام ہی تھیوݨ والی ہے۔ خیر ہے، خیر ہے۔ خیر ہے۔ نہیں، ساکوں ٹکیسیں؟ بالکل ٹکیسوں۔ اچھا۔ بھراواں نے پچھو۔ جان یاد۔ نہ، تیݙے ہونٹ ݙسیندے پئن جو تیݙے حالات خراب ہن۔ رات اوکھی ہے۔ دوستو، میں امید کرنا اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ دعا ہے کہ اے جوڑی تا قیامت سلامت رہے۔ دعاواں دے وچ یاد رکھسو۔ تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ ساݙا گھوٹ پائندہ باد۔ حامد بھائی وی زندہ باد۔ ہائی آتیا، ہائی آتیا۔